আমিও দোয়া চাচ্ছি আল্লাহ পাক অসুস্থতা থেকে হেফাজত করে দিনের বেশি করার তৌফিক দান করুন এবং যারা বসা আছে গ্রহণ করে বাড়ি যাওয়ার তৌফিক দান করুন আসুন সকলে দিল নরম করে চোখের পানি ফেলবো আমিন আমিন বলবো আল্লাহ আমাদের সকলের দোয়ার কবুল করে اللهم امين اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبه للمتقين ولا عدوان الا على الظالمين والصلاه والسلام على اشرف المرسلين سيدنا ومولانا محمد وعلي وعلي اله واصحابه اجمعين ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم بسطنا إليك الكف نسألك الرضا وأنت الذي تعفو وتغفر ما مضى وأنت الذي ترجى لكل مهمة إذا ضاقت الأحوال واتسع الفضاء ما من عاداتك أن ترد الفقراء نحن الفقراء إليك وحالنا لا يخفى عليك أمرتنا فتركنا ونهيتنا فارتكبنا ولا يسعنا إلا عفوك يا المسؤولين ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا افرغ علينا صبرا وثبت اقدامنا وانصرنا على القوم الكافرين ربنا اصرف عنا عذاب جهنم ان عذابها كان غراما رب اغفر لي ولوالدي وارحمهما كما ربياني صغيرا يا قاضي الحاجات يا رافع الدرجات يا حلال المشكلات يا مسبب الاسباب يا مفتح الابواب يا مقسم الارزاق يا راحم الاموات رب أن مغلوب فانتصر رب اني مسني الضر وانت ارحم الراحمين ربنا لا تجعلنا فتنه للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين اللهم انا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم يا رب العالمين اللهم خذهم ودمرهم اللهم خذهم اللهم خذهم اللهم خذهم اللهم خذهم ولعنهم، اللهم خذهم وأهلكهم، اللهم خذهم وأهدمهم يا رب العالمين، اللهم صلِّت عليهم. كلبا من كلابك يا رب العالمين اللهم امنا في دوننا واصلح ولاة امورنا يا ارحم الراحمين ولا تجعل الدنيا اكبر همنا ولا مبلغ علمنا ولا غايه رغبتنا ولا الي النار مصيرنا واجعله الوارث منا واجعل ثارنا على من ظلمنا وانصرنا على من عادانا ولا تسلط علينا بذنوبنا মল্লা হ ফুকাওয়ালা হামলা রবলাতুল জলাল গভীর রজনীতে আজ এ সাত কানিয়ায় রোজমার পায়া এই মা হলে অসংখ্য মুসলমান মহলমায় কারামকে সাথে করে গভীর রজনীতে আমাদের ছোট দুটো হাত আর সরুদিকে উত্তোলন করেছি مولا مہربانی کنا و در حاد گناه قبول و منظوب کننا زندگیر تمام گناہ مہربانی کنا باف دا مولا ظالم نہ تو کے گالی دی چھے تمہار حبیب کے گالی دی قرآن کے گالی دی چھے اے اپراد جاتی کے تمہار لانب دی حلاق دیو دیونا مولا রহমতের নজর দিয়ে বন্দার প্রতি নজর করে থাকাও আমাদের রহমতের নজর দিয়ে তোমার রহমতের করো বলা তোমার তুমি যদি রাগান্বিত হয়ে যাও আমরা ধ্বংস হয়ে যাব। বলা তুমি ছাওয়া আমাদের আর পৃথিবী থেকে আছে মওলা রহমতের নজর দিয়ে বন্দার মধ্যে নজর করে থাকাও مولا جبک دل کے تمہار مقبول بندہ شبک دہر قولا اے جبک دل کے دین ارجم دوادہ کن علام اے جبک دل کے تمہار رحمت رہت تل دلام مولا بلو دل کے تمہار مہمان ہی قبول کن علام مظلوم دل کے تمہار رحمت الفیائے حفاظت کن علام مولا حقانی علماء کرام جل آج مظلوم ریچن تدر کہ تمہیں حفاظت کرو مولا ظالم در پیتی بھی دکی میں مونہ ہوئی چھے تمہار علم مرد روئی چھے مولا تادر کے تمہار خاتے اٹھایا دلا تمہار جاؤ فیصلہ تھا تمہیں کنے دکھایا داؤ علم اکرام جنہوں تمہیں حافظ ہوئے جاؤ علم اکرام جنہوں تمہیں ناصر ہوئے جاؤ علم اکرام جنہوں تمہیں حامی ہوئے جاؤ بوٹا داتر جنتوں میں رحیم ہوئے جاؤ جاؤ مولا ای زمین ربار رحمت برکت نازل کرو مولا ای دیش ربار تمہا رحمت برکت نازل کرو اے محبل کہ تمہیں قبول منظور کرنا قیامت تک صحیح طریقہ اے محبل چلار توفیق دام کرو جا شنچا ورک عمل کرار توفیق داؤ اما در بوری رحمت برکت نازل کرو کتین روب تکا مدر حفاظت کرو فجعات موت تکا حفاظت کرو اس توکر موت تکا حفاظت کرو মাওলা পেট্রোল বোমাতে কত মায়ের কোল খালি হয়ে গেল কত বিবি বেওয়া হয়ে গেল কত সন্তান ইতম হয়ে গেল মাওলা এদেরকে তুমি মাফ করে দাও এদের ফাইয়াত গুলো পরিবর্তন করে দাও তাদের খবরকে রাউদাতুল মিয়াদুল জান্নাত বানিয়ে দাও যারা এগুলি করেছে মাওলা তাদের হেদায়েত করে দাও আর আদলে হেদায়েত না থাকলে তোমার যাও ফয়সালাতা করে দেখিয়ে দাও

আমরা অসহায় জমিদের মধ্যে আমরা অসহায় কোরআনের কথা বলতে পারি না মাওলা এই দিন এমন দিন আর দিন চলবে মাওলা তোমার রহমত কে আসবে না বন্দাদের মধ্যে রহমত দিয়ে থাকাবে না মাওলা মাওলা আমরা তো আর করতে পারি না আমাদের আমাদেরকে যদি সাহবাই কেরামের মতো পরীক্ষা করে আমরা তো ফেল করে ফেলবো আমাদের ইমান অনুসারে আমাদের পরীক্ষা করো مولا ما در رحمت کاملہ شاملہ نازل کرو بوٹا جاتی کے تمہار رحمت رچھائے رکھو مولا مظلوم در کے تمہار رحمت رچھائے رکھو آج جبک در کے عمل کرر توفیق دان کرو اے محبہ در کوٹی پکھا کے دمی قبول منظور کرو اے علاقہ کے رحمت برکت دی بھرپور کرداؤ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الاخرہ حسنہ وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا رب العالمين فروردقار عالم أمرجت لوك حاد ونحيشي فتكت لوك حج بيت الله نسيب كل داو الحبيب الزارة نصيب كل داو اي رعقام تقول يا رب مولا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين وسلام على المرسلين وسلام على المرسلين واخر دعوانا ان الحمد لله رب العالمين بحق لا اله الا الله محمد رسول الله